هذا الرمي على السيارة، هذا اللي جاب السيارة كلها تكسر والرمي بالطلقات. وين طلقات؟ شوف هذا الرمي الطلقات، هذا رمي الطلقات. شوف الرمي، هذا الرمي الطلقات. هاي الحدود العراقية السورية قائم. هاي بالحدود، وهذا الرصاص باعوه بالحدود. رمي حي، رمي حي هاي. وهاي الدولة السورية كلها واقفة هنا، الجيش السوري كله واقف هنا، وهذا رمي حي. باعوا له رمي حي، رمي حي. الجيش السوري هذا باعوا له، هذا الجنون عليه. ما هم بالحسين، بالحسين هاي شيلات.